Euzubillahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Vel akibetu lil muttaqin. Summas salatu vesselamu ala eşrefil enbiyai vel murselin. Ve ala alihi tayyibin tahirin. Ve la'netullahi ala a'daihim ecma'in minel ana ila kıyami yevmiddin. أما بعد قال الله الحكيم في محكم كتابه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. خدای تبارک و تعالی فیقپوز دی آیه مبارکانو اعلان بید که مؤمن کن لا کتب علیکم الصیام کنتی که از دی ماه رمضان روزه باب بس واجب بس کما کتب علی الذین من قبلکم دچی کنتان بسان دونی امت کنی کسان دی روزه واجب یاد کنین لعلکم تتقون کنتان دی روزه استرولکا متقی پرهزگار کنی زمری اونگ نشو چانا خدای لطف و کرم کی دی ماه مبارک الزیونو دی روزا دکان کن لا چی فضیلت چی شرافت چی نا اعزاش خدا مثلا شجده بسیود کسل بیون دی ماه مبارک الزیونو کنتی کا روزا از باب بس روزه چین یعنی صبح صادق کنا تا غروب شرعی شام تنی من پو مفترات سیام زره رمضان یا چیزا دایاب چی کانتی کا پابندی تانسیوت دو نشیتی اونگنا پرهیز دو پالا روزه زرچین دی روزو صرف پیغمبر امت کنتے کا باب سونسمن بلکہ دو بس دونی امت کنی کسان دی روزہ واجب یاد کن غایت علام الفرق پا دیاو کہ دونی امت کنی کام مخصوص ماہ رمضان یعنی دگزر مقرر بسمت سک بلکہ لوکھوڑ یعنی نا غازہ چی یعنی دگ نسان کھوہاں دے سہولیت پہ جخصیت سک لہذا کون اس گرمی ایام چھت وقت لبدنا بدل بسے موسم گران وقت چک معتدل موسم چی اختیار بسے نیمو سان ٹک ٹک و گران سان مت پی دے معتدل موسم منیانوک دی ماہ رمضان روزو خون سان مثلا دوگت سک اما امت پیغمبر کا مقرر سون دی ماہ رمضان الزاو دی روزاو دی زندوک پید پو چانا دی چین جسنا ماہ رمضان روزاو پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کا سنہ 16 ہجری انہوں پیغمبر اکرم کا دی روزہ چین جسنا رکھنا واجب سوں دوسرا مقرر بس کی ماہ رمضان الزیانوں دک پہت پو خدا سہمزاد پوس صائمین لا دل زیانو کی دعوت بس دل زیانو کنتانگی مہمانین کنتانگی چینزس نارگنا ضعیفین دی دعوت اعلان پو سوا بچوکس کری حبیب رنچان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اعلان بچوکس دی ضیافتی دعوت نامہ کو علب چکس کہ دل زیانو کنتانگی گاما یہ چینزس نارگنا مہمان انزر خدا سہمزاد پوس دے دعوت نامہ چین سک پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اس کہ کھری آخری عمر یعنی یادو بسان دون لا ماہ شعبان آخری جمعہ لبد نارک پیغمبر اس خطبے کسل بیوں
ده خطبه اونو خدای سهمزاد پس که مؤمن کن لا خدای کا ایمان کنسیت پی دمیون لا دعوت بس انسان الله کی کنتان دل زانو نیچین دست نارگنا مهمانین خدای دی مهمانی اونو دی چین دست نار صایمین کنه پس خدا چی کرامت چی خدا ذات پس کن چی تشریفات چی و چی اعزاز چی چین دست نارگنا جقصدو خدا سهمزاد پس کسل بیمد دو خطبه و پیغمبر خطاب بس میون لا ایها الناس ل خدای بندون قد اقبل الیکم شهر الله کنتی رول دون بس خدای دلزاس دلزا کنتا چین دسنا دون بس یونست دلزا کنتا چون لا یونس پمت بلکه دلزاس کنتا رحمت کریونست کنتا برکت کریونست کنتا مغفرت کریونست دو چوس مبارک زیگین دل زانو کنتی فیون مایوت پی حس کن خدای ذات پس تسبیح منزلت بکلنت دل زانو کنتگا دعا چک بنارک ده دعا کن خدای درگالا مستجاب شد دل زانو گا کنت اعمال چک بید نرگنا خدای ذات پس کنتی ده اعمال کن قبول بید دل زانو گا انسان چکیس قرآنی آیا چک چک قرآن تلاوت بنرک خدای ذات پستو سم چک اعزاشک تشرفات چک دل زی احترام جکن صائمین اللہ جقصدو کہ آیا چک قرآن تلاوت بنرک خداز ختم قرآنی اجر و ثواب پکوا شزده بیلو چانا انشاءاللہ دی خطبه چین دست نارگنا مختصر وضاحت چک باقی ایام انہیں انہوں تستانچا خدا ذات پہ کننگا تستالچا بار الہا درستا حمل زی انہوں دل زی چین دست نارگنا تکلیفات کن احسن طریقی کا دل زی چین دستنا حرمت پو اچا سرون میں نصیب سون سے و دل زی انہوں خدا یا اچا اعمال حسنی توفیق شدسوں سے و تلاوت قرآنی و دعا کنی خدایا سہمل زاو صحیح سلامت نڈسے اچھا گاما دل زیشتی انگنا فارق شایت پی خدایا اچھا توفیق شدبس خدایا باقی اچھی لس پی عمر انگسان دل زاو اچھی آخری مچھا چکپا جو مبارک رحمت الزاو ناچا سغا تھک پیت پی نصیب چھچوک بار الہا برحمتک یا ارحم الراحمین يا